السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناتي هيا نتعلم الأردية. درسنا اليوم الحروف المركبة، وفي مقطع سابق نحن أخذنا الحروف المفردة، أن الحروف على قسمين في الأردية: الحروف المفردة والحروف المركبة. فالحروف المفردة أخذنا في مقطع سابق، إن ما شاهدتم ذاك المقطع فشاهدوه. واليوم نأخذ الحروف المركبة. الحروف المركبة هي حروف مركبة من حرفين ظاهرا. أنا كتبت هنا ظاهرا لأنه ليس في الحقيقة حرفين، بل حقيقة هو حرف واحد، لكنه ظاهرا مركب من حرفين، فلذا كتبت هنا ظاهرا كما ترون هنا في الحاشية، لأنها ليس حرفا بل يأتي لتكوين حرف مركب ويكون جزء الحرف السابق، فلذا أنا كتبت ظاهرا. طيب، هي حروف مركبة من حرفين ظاهرا لكنهما ينطقان في صوت واحد، لأنهما في الحقيقة حرف واحد، وعددها 13 حرفا، وهي كالتالي. يعني الحروف المركبة لا تأتي مع جميع الحروف هذا الهاء، بل تأتي مع بعض الحروف، وهي كالتالي: ب، ठ, थ, ठ, ज, छ, ध, ढ, ढ़, ख, ग, ल, न. هذه حروف مركبة، وهذا الهاء ليس حرفا ثابتا، بل هذا جزء الحرف الذي قبله ويأتي لتغيير الصوت. فطيب نأخذه في الكلمات. طيب، ب، ومنه بالو. يمكنكم أن ترددوا معي بعدما تنطقون حتى يتعود ألسنتكم. ف، ومنه فول، فول، فول. ث، منه ثالي، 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 أو ثيلا، ثيلا، ثيلا. بعد ذلك ث، ومنه ثيلا، ثيلا. طيب، بعد ذلك ج، ج، ومنه جاڑو، جاڑو، جاڑو. طيب، بعد ذلك چھ، چھ، ومنه چھتری، چھتری، چھتری. طيب، بعد ذلك د، د، ومنه دھوبی، دھوبی، دھوبی. بعد ذلك ڈ، ومنه ڈال، ڈال. بعد ذلك اڑے، اڑے. ونحن أخذنا أن اڑے بدون الهاء لا يأتي في بداية الكلمة، إما يأتي في الوسط أو يأتي في الأخير، فكذلك هذا حرف مركب لا يأتي في البداية، فنقول بوڑا، بوڑا، بوڑا. سیڑھی، سیڑھی. بعد ذلك کھ، کھ، ومنه کھیت، کھیت، کھیت. بعد ذلك گھے، ومنه گھوڑا، گھوڑا، گھوڑا. وبعد ذلك لے، ومنه چولہا، چولہا، چولہا. والحرف الأخير من الحروف المركبة ن، ومنه ننا بچہ، ننا بچہ، ننا بچہ. فهذه كانت حروفا مركبة. الحروف مركبة من حرفين ظاهرا من الحروف المفردة، والحرف الثاني هو ه، وهذا الهاء يسمى في الأردية دو چشمی ہے، والهاء على قسمين في الأردية: قول هاء ودو چشمی هاء. فما الفرق بينهما؟ نأخذه إن شاء الله في المقطع الآتي. فألتمس منكم أن تشتركوا قناتي واضغطوا على الجرس ليصلكم كل جديد. وإن أعجبكم هذا المقطع فاضغطوا على الإعجاب وانشروا إلى أصدقائكم. السلام عليكم ورحمة الله وبركاته.